شابس هجي يار، مس مس منهن ڏيکاريو ٿي. اهو به ڪونه سوچيو ته خانو بچو يا موئو. اها ته مون کي به پڪ آ ته اسان جو يار ڏنڊن سان مرڻ وارو ناهي. باقي ڪا بندوق جي گولي ماريس ته ماريس. يار جڏهن گولي لڳندي تڏهن ڏسڻ ايندين. الله خير ڪندو يار، اڃا ڪو اهڙو ڄائو ئي ڪونهي جيڪو اسان جي يارن تي بندوقون هلائي. ڀليو آهين آچر ڀليو آهين، اڃا جوان هن جهان ۾ گهڻا پيا اٿئي. ڏسي ڪونه ٿو، هڻي عضوا ئي اکيڙي وڌا اٿن. پوء پلاند پراڻا ناهن، جڏهن حڪم ڪرين. پلاند ته ڪبو آچر، پر ڳائي وڄائي ڪبو. پوء حڪم ڪرين ته اڄ ئي هلي ليٽايون نه. خدا خدا ڪر آچر، خدا خدا ڪر. اڃا هلڻ جي قابل مس ٿيو آهيان، وري ٽنگون ڀڃرائڻ جي ڪڍ پيو آهين ڇا؟